Evde mi ha baş mamustan? Mamustan ejenem din Afrika bahsi babati quizkin et nova sistemi modelde. A di çarşı quizeki drizbiki et nova sistemi modelde bu kutabiyan kwa. Değil despi ki bişti tu daxili platformi kwa bi evet istihdam et ki yanji madda kwa yanji af cihette dest nişan kiri kutu şey karı kwa ki. Devedi ki me gere hey gere me gutiye ha me gutiye on destatorun editing on. Heker ov bitin evenike vemron diye. Binin dinike hilkem davşim ta'dilatla sarbik. Dereste. Hem deyin au elekçeri midvit az kuizi bebkim. Nükez deyim ahir babat midvit az lekçeri evi lekçeri de kuizi ki talab okum. Deyim ilvedi ki kuizi ki zafak etdi. Şvi indüsi hani mehey kuiz. Aktiviti me kuizi. Deyim. Vijmi ad, gavamın ad kir. Deyim bu mecid ahir bitin. Azı dahili kuizi ki. Evi das novak etdi me kuizi. Farada de bijim. E R diagram quiz. Bu çi çiğ f lecture as min evdi ki f mavzu hani dedi lemon. Description'a geldi mi? Dedi bizim farada keyfi hoş çi ne diyeceğim? Is first quiz Dereste. Ama ben gütü, ama yakam kuyuzak o az bikim piştiğim mi termi. Piştiği imtihan etmedi mi termi makine. Ama dest peki bas min çikir, min dest nişan kır kodi çoğuşim, nava gidime kuyuzak o description'a gidime. Diyem, afa kara hani timing. Timing gelek o mühime tu bir şey bidi tala. Dest nişan gibi kuyuzak o. Diyem, avuli kodi tafilke. Ma çeye, meo eki hey, open quiz. Kuyuzu da kiş rujı dast bip keten. Az bu tavzil etkim hemi de mu kuyuzu tu bu talabayı dırız bi ki beri hengip çin ne bitim rab çarpeş rujan ezbu aki bitim. Yani ders bu dersi bitim. Da talaba bir şeyin bebin. Yani faradan evge siye heybiye. Az bişmiyum kengi bu mu dast bip keten. Bu mün ne heybi de heybi kodib ta çır ruj de bu mu rujı dast bip keten. Dırız da. Her disiva nefsi ve heybi nefsi ama evru kemini tasviri kiriye. Ve saat eku 54 dakika. Dem. Az da bizim imtihan kengi de dersi yapıyordun. İmtihanı mı faradan da bizim bilan ne bıçtın saat 6 an kuşarı evvari. Çarı evvari. Ama göre çarı evvari. Yani haftaya bitin saat çarı evvari talabın imtihanı hay. Başa hatta kengi de imtihanı da girdin. Her nefsi rujede de diye de girdin. Elbette ki hendek cara az da bu çek sarı okuvam. Yehay hendek kesetin hendek mamursa mümkün. Hendek cemaata rujaya ki dur rujaya da yine de sinşanatken. Elbette ki bu çiye. ما سوالت خارجی بگه لک با طلبات اینن وقتی مجالی زدن طلبه چون پسارت بین چون بخواه چید که مجالی دیده وانا که اف طلبه هنی بچه پتر بخوینه تن پتر معلومات بخواه پیدا کدن دا بشید بیتن جا بخواب دیتن همه هکه ها تو پسارت اگه لک خارجی بتن توزان یعنی محتاج اف طلبه هنی بچه که دیبه که بخوینه بچه تندک معلومات بخوینه تن دا بشید بخواه جا بخواب دیتن باشه ما گوید ساعت چار ایواری روژه ده هیوی دستی بکتن هر واسا نفس روژه بله ما يقول ساعة 4 درس بيبكتن فرضا دي بيجي ملون إن أبو من ساعة كده أو نيف ساعة دي كم كان درس نشان كده يعني هذا كمان قال أنا بيجي ملون نيف ساعة بتن خلال نيف ساعة ده في طلبة امتحان يبخوينن يعني داخل ببن أما فتا بس تنها بو داخل بينيه تماما ما يقول ساعة 4 حتى 4 نيفا دي سيستم وكيلي بتن رجع ده هيبي أما شو فيدي كي وقت امتحانه تو دي چند بسيارة دايني تو دي وصل حسابو خاك يعني فرضا هكا تو بيجي زي اختيارات داينم ده اختيارات دا مطلبه يعني 5 دقيقة قالك اشي الطلبة يعني مشكلة هكا من واخد قالك هابا ديش التلفون اول خواب كا ديش الغشيب كا ديش الانترنت يبقى داونلود كدنا هكا وقت تاي كيم بتن دي سرعات يعني محاربة سرعات دي كتن فرضا ما بيجي فيديو كيما 5 دقيقة داي كدو دي شان سؤالات دي الفيري هند از فنادن بيشتا هكا نوتو سؤالات بدمو طلبة كي امتحان دايا وبدو مهيك هاد آیا مثلا آ وقت دست نشان یعنی فرضا چهار و نیم دو ماهی کرد وقت دست نشان که آیا هگت امتحان ده بتن اف سوال های جواب داین آیا بد صاب مید که نیا نه اف تفاصلی تنی نه ام بد از وناد او حتی بده که ما چه مشکل نی نه بز و مجر زمان ما دست نشان که ما هی گراد گراد تیل ما انچ پیر اینه دیم باشه هگت امتحان دینات کویز
تو حساب خواهد کرد بجز امتحان خواهد کویزش 10 درجه که معنای درجه نجاح بینی چند دیم 5 یا 6 درس سال من درجه نجاح بینی 5 دینات اوکی یعنی اف او دیم تل سال او در او او امتحان تو کی کدو دی چه امتحانی پانا کی دی چند درجه دینی سال او درجه نجاح بینی الفی دی که بیشتر قطابی حق ها چند جورا امتحانی بکتن یعنی یه هایی دی بیشتر هم اب که یک جور طلب حق ها یک یعنی محاوله ها بتن داخل ببتن امتحانی بکتن و خلاص یک جوره یه هیچی که بیش بلا 2 جار محاوله بکتن بس وقتی 2 جار محاوله کرد بیشتر کیش درجه سوار گرم آیا معدل هر دو امتحان رو گرم یانجی درجه ای کی گرم یانجی 2 وار گرم یانجی همه همیا بلندتر کیش کسی وار گرم یعنی فرضا اگر تا گویی طلبه حقی هی وقتی فنش ببتن امتحان خواهی کرد بومن چند جارا جای گویی حقی امتحان بکت آنها که حق ها به جای گویی امتحان بکتن ویدن چه بکتن ویدن تو اختیاری که دست نشان که آیا بلندترین درجه یا معدل هر دو درجه یا جی درجه کش هر دو ویدی که ام دیده این ایک چکل نگمه ایک بسه کافی اول نسبتی درجه و دست نشان کرنا جمارت امتحان حوالات امتحانی باشه ویدی که بیشتر تا آیا تدویتن هر کویسشن های که چند کویسشن صفحه که دارن باشه یعنی دوید مثلا ما مستوی های دوید مثلا برای بون کوشن ایدمین مولتیبل چویس همیت صفحه که دابن ایگه ای دوید مثلا هر ایک سوال ها که پسوار یعنی هر پسوار ها که صفحه که دابن یاش همی ها چیتر هر پسوار ها که صفحه که دابن بو طلبه همی سوال بر بچه هاوین نمید چکی گره جارو داده 5 سوال ها بوینی نوبره حواله ویده چکی اول اوتوماتیکه تو دکی شفل دی سوال چنه پیشی های کدو دا ویرانه که هن بو ای کدو بیش نکه تا همی ای خصن صفحه که دمو دا چه فایده نکر اول دیمیتل چیه خواه تمام اول جهر دی سوام دیل نواز بدی که شونه مر بدی که نیدن نیفیگیشن که اول بیر مقصد دار بدی که اول های مثلا اگر طلبه که سوال های که در باز بی چو سوال ها دوی حق های بزفر تفا بو سوال های که اگر به تعدیل های که لیب که دیان جهما دی بس تمام که تأثیلت خواه حکا تا گوتی درسته دی فیر فری دیه دی اوتوماتیک طلبه دی سوال های که خلاص که دی چتیا دوی دی چتیا سیه که چگا و ویا دی زفرت گا دوی دی زفرت گا ایکی حکا تا گوتی نه اوتوماتیکی نه نه چه بتن همه سوال که خلاص در کرد جی وی حق نی نه بزرگتا و سوال هایی که اوه افحالات یعنی جی هی اوه دیده جی گل اگه معلومات تیده هینم همین معلومات سر نه خوفن چی که من چی ضروری نیده همه گوهرنم به را پتر ده همه ستاندار ده اونم کار اینن اوه دیده هین دیم اوه من خزن کر پشتی من خزن کن گوته سیف روتن دیده چی سکی او کویزا من ویایی چلی هاد هاد اکی و هاد لکچر شرشی ده نه نفس موضوعی ده من گفت یار دیاگرام کویز یعنی اف موضوع تهنیم کویز که طلب کرد دی می کویز خو کلیک کنم اما بس تنها من نوک قالب کویز چیکر بله من چه هیت ده کویز من چت ده هین بین چه ده کتی بو من نو کویز و کم چه دیسکریپشن دایه پشت اینکه چه بیشتر ده بیشتر ده خطابی هر خطابی که حق هی یک جور امتحانی کتن پشت اینکه کنگ دست بکتن دیمه چه روزه ساندای کنگی 2020 ساعت چند 4 دی کنگی کویز دو ماهی که کواکو وقت کویز نه وقت امتحان طلبه وقت تدرس نشان که خلال ماهی ده هر دی سوا نفس روژه بلی ساعت 4:30 یعنی طلبه دوید نوورا 4 حتی 4:30 سیستمی ده بده نه چه بدن 4:30 جی بدن یعنی بد بلی 4:30 بدن ماهی امتحان چند ده 5 دقیقه نه اوکی بیدیگه بیشتم تا چی بسیار داخل نکنه یعنی تدیش نیکا ام دین ویدیو کیش نیکا دی بجنی ایدیت کویز یعنی چی بکا بون کویز من تعدیل بکا اون کویز دیش نیکا ربن محاولات تخوا کن کدی چی کویز داخل کن کویز ما یا نورمال 10 درجه دینا دی سره اوتوماتیک همش تعدیل تریب کن الویدا کین بین این بین ویدیو کلمه شفل شفل ویدیو کی هم می دما صحیح بر بکا بو بسیار وقتی تو داخلت کی نوونه طلبه طلبه او دی عشوائیات اخد یعنی مثلا بس سوره بومنی و ایگه در کدی با حوال منی یا دوی در که وطنه و این بز جهان لی گارد عندی چه خلبات اخده تنها بجا او مهمه بود سوال دارم یکی گلینه باشه ام دی نوکل ویدی که دل وی آی کنی هنی او هنی بین اد دی ام کوشنی تو خواه اضافه کمتی ده وقتی مگوتی اد دی بومن چند جوره که کوشنا در که ون کامنت بچه مثلا من هل بده که مالتیپل چویس می ترو فالس می ماچینگ ماچینگ یعنی خطا تولی دو ریزا چه که طبعا مت انگلیزی ده بتری دیتی ما مستاد انگلیزی بکار دینن ده تسلسلان لگور نمیشه کش خط بو کش خط چتن هر واسه ما هی
شورت انسر يعني مثلا تب سياره كي هي جواب خاصه بو فراغات او جلك او باشه يعني تو دي جمله خو نويسي او دي كلمه كي نويسه ان دو كلمه نويستن فراغ جواب فراغ ها از ذيس اكزامبل لايك سافيج باشيك اما دي رياضيات هنا بتريونا ما هي مرحبا انا وقالك هين حسب محتاج يوم ومستا ما قالك سنه قبل كي ما هي دراك هني هكا دي سؤال اني تسلسل وانا خلط كي دي بيجبو من ريز بك تسلسل وانا كيش بالي كيتن او دي كيشتن دي انترنو دي بيت هن ايوه تفاصل دون ام دي انو كتش اختيار كن ام دي دس مولتيبل تشويس كن ما قلت ات چه دار كات بومن بومن كويشن نيم دار كات اول كات دي مسحي بيش بيش همي كويشن نيم ام بيش مي كويشن وان سؤال ايكي باشا دي ام بسيار چيه بسیار بری پیش وقت وقت این بخواد چیم کن این بخواد بسیار تا حاضر کن اما اکی دو همین وقت بسیار من حاضر رو دفت نبابن دیم بسیار را اکی من هی از این وقت بسیار هنی کوپی کن تمامه دی داخل کن اوکی اما من بسیار داخل کن دیم چند درجه بیشتر من سرم از بیش من بلا دو درجه بیتی اون درجه ایک بتن حسب بسیار را من اکو حسب کامی چند درجه بیشتر بتن دیم اختیارات اینه تمامه کوپی اختیارات ای الفيديو تو داخل ناکی اوه فیدبک همش تو فیدبک اینی نه مشلو اب آیدی نه برژی اینی نه اوه ها بیشتر ده که تا حلق ها بتن تا زیادرش حلق ها بتن من حلق ها بتن هکه ایکی دو حل ها بتن او بابت ایدی تره اوه ای بی سی تا ویدن تا وید ایکو دو سی و که تا چه جوره دویدن تعامل بکی اوه ای بی سی من اختیار کرد اپسیارت من دیم سوال خواه حل خواه داخل کرد اوه حلو ایکیه باشه دي تو فيري داز بنا دينو كي ادفن جدا دينو دي امني حل خواه همي داخل كن اني اختيارات ادخواه اني حل اختيارات همي داخل كن دي اوه يد دوي ايه اوه چويس وان چويس تو دي ام كامي چند چويس هنه من چارت هين من داكت هين پدر چارت دينن داك ان كيمتر چارت دينن او سر ما مستايد ميتن و سر مادت ميتن و فرقی هید نوین و ماده و نوین ما مستاده لیکن پتر دیده اینه دین الویده که ما چار اختیار دانه باشه اختیار درست کیش که سکی منی گوتی ای اوکی یعنی ای نگ من ایه باشه الویده که اوه اول کام داخل کلی اوه هنیه الویده دی درجه دینه مثلا صاد صاده یعنی اوه وی جمله بنویستن انت در ریلیشن شیب دیاگرام یعنی معنی چیه؟ اول صادش صاد یعنی در جای دوش دوی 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 گرده درسته؟ اگر ها تو ایکش وانا جی مقارب بد بوی تمامه اینو که مثلا این دی دیاگرام تمامه تو چیه ویده که نزبکی بدیه یعنی تو چی بیش مثلا اگر طلب اول اختیار کرد اول پینج صاده کانه نه پینج صاده در جای دیمه اگر اول اختیار کرد اگر دی اختیار کرد صاد صاده دوی گرده درسته باشه ما اگه تنید ویا من ویام گره دو ویده اول پینج واله ها که دنیا تا پینج هبن والخارجي هيك ده عندك هيش ده ما بنتو محتاج ببي هيش ده اختيارات ما بنتو داخل كي كنا خلاص خلاص ما تشوف بيني انه كيف ما تشيل لك انه كيف ما بسيارك بطلبي داخل كر باشا بسيارة ايكي خلاص بي دي چم بسيارة دوي اوه ايكي جيلي داخل كم هكي كي فكرة جيلي الباز بي بتن دا دي كي عدم دوي دا فترة باي جيلتن دي سوا مالتبل چويس ما اختيار كر ام دي كي question 2 درستا دي question 2 من چه اختیار حاضر کریه؟ بکستیمه بسیار آمار بده که دی سوا درجه دوی امی بیجنی دو درجه بومده نسره فیدبک جی من اینه آیدی نمبر من اینه اول ده همیو اکی خوابن اول جهر ای بی سی بس من اتکنه کابیتال ده همیو اکی گلیبین دی اختیارات خودی داخل کم و چه اختیارات هنه؟ چونکه اف تسلسل هایی نکل وی داخلت کن او وی تسلسل اینا داری ختم با طلبه دی جیوان هن دی داخل بود جار اگه داخل بتن تسلسل هایی بشکل اکی تا گورتنه ایتا گوده شفل یعنی دی ایچ تا جیه بی بی دیش تا جیه ای و ای بی هر دی میتل جیه خواه بس دی کلمات های نگورتن بس دی او کلمات تود اختیار که حل تو بیجی اوه برسی با درسته نوکه دی درجه دا این سر صد صد دا این سر کلمه او دوی توضیح کد او دو چون و سه اوه چه سگره حلا من جی یا چاره دی تمامه
3 ve 4. Okay. D. Mevcut bir evani hala dırıstı. Dis ama nefsi hala dedi. D sadı sadı değil mi evi? Nükle psiyara khami dâkhal kere. Min nüviz equation 2. Min psiyarji nüvizi. Piştin gibi 2 dereceden sarı. Ma feedback avuç şülpeninin. Ma mevcut ek halmeye hey. Hatıl gama dumayı ki. Dem. Dis ama bejime safe change. Yani o ta'dilat edin. Geri bu mekhazın ki. Nükle min 2 psiyar kere. Hakkı in vidi ki sakin el vidi ki binin hep page 1, page 2. Yani evde safha gidiler ki evden evde safha gidiler ki. Hakkı kese ki viyo her dikop kit not ikide bez de veri klik edin. Hava bir ek safha. Başa. Keşe ve. Tamam mı? Nüke bin du safha. Jig jida bin. Nüke du derece mi çekin, du derece mi de. Evde hakkı hodu multiple choice. Başa. Hem deyin. Pısara kodu jid lizideyken. Ev jiyem de bijne true false. Dırsa. Evet question C. Dırsa. Deyin. Dakhil. Şimdi akhari multiple choice jindeket hayin. Multiple choice deyine. Komu çaya. Dakhil. İşte de relationship cannot have attribute true or false diye mekhare. Çan derece mi derin seri? Bula 2 derece mi? Bilirse? Diyem. Di sebep meşhule binne. Dedi ki false on true o otomatik false ya diriz true. Avç. Nükeme me ikedi halke. Sakin mini dekhal çekil halet ona. Kuhareki kiş hal dirizse. Hazıra. Az önce bir cümle kaman bu çoğası hazır kirine. Xalas mı? Xazin ki. Diyeceğim. İki adıcı ihtiyar kim dizi deyken. Hekâ iki ev fikre dirist ne geçbeti. Diyem diyse ve ad. Bir cümle true false men ihtiyar kir. Klik beki ad. Ama pısıyara si çu ama pısıyara çare. Dizde. Pısıyara çare. Diyem. Nefsi reki. Kamu çı pısıyar heye. Pısıyar ka hemi kopi kem. Beynim. Bir dâkhal kem. Ve pısıyar mı dâkhal kem. Deyim. Dise ve. Ama mühim etdi dâkhal ki. Derece edi derece. Ne evan mı ta'kid ki. Çünkü derece edi mühim tini. Khutba edi. İmtihan edi derece. Ev sualı hani. Cevabı et tırıva. Ya deriz. Tırıva. Ama kere tırım. Klas. Ama mekhazin kere. Nükem min çar pısıyar et heyin. Deyde. 8 derece çoğun, şimdi bilin, çoğun 2 multiple choice'in ve 2 true false'a. Dersi? Azı pısara kadar short answer dağılken, o 2 maha gidip etten, daha da keşere koyayım zanım. Maha short answer. Okey. Evet, gelek o mühim. Question 5. Deme biddetri. Çek diyorum ben he. Ah. Az evi faragani karinim. Şey, kim bir bahs ki evacı bir müşkilen ya. Pısıyor. Bişte de bu men cevabı. Bişte de cevabı faragani. Faraga gidiyor. Bişte de kişke cevabı gitmeler lazım. Ama bizde short answer. Bu çi çi ki cevabı kelime ki. Şey karbini bu ka. Evet dedi derecede aynı mesele. Aydın belmen yine. Kesin yine ve. آه دیم دیگه. سعی کنید دیگه یه شورت انسر حلای دیگه هایی تو کار می‌کنی. وقتی تو حل داخلت کی حل علاقات با حرف کابیتال سمول بنینه. منی مچ مشکلی نیه. اوه حل درسته. بلی شورت انسر اند خاصیت ده. یعنی خاص اند بو خلقی ما نکمل جهت طلب می‌کنه. بو چی طلبه که امضاهای نازیه که. یعنی اوه اتربیوت ما ویشکلی نویسیه. دیتن و اتربیوت هنی خالد یکی دیگه داره. یعنی شنوم مثلاً آی دیگه تا ای. درسته؟ اشکی اول خالد یه خو حرفش قبیل نکتن. تمامه؟ ایج بیل ایج بیل کرد. باشه. طلبه که اتربیت ویشکلی نویسی. هکن من فت اتصالی کرد طلبه ایم. اشیم بیش می بابا. اف کلمه بیدن نویسان دنی. بو من دوست صد صد بده درست. دوست مثلاً هفته پنج صد بده درست. اوکی فوت. یعنی مثلاً داد بزنی مثلاً که خالد یکی املاعی خالد یکی. آنجی هات رگه گادی چیکر هر نفسی حالتی اتربیوت نویسی بس تیک نویسی ای اکل ویرین نویسی تو چه ویدی که جی بیشی مثلا هکر ها تو اف حالا جی بوم چیکر
هر دي سوا از دي هفته بينج صاد دمي درسته خلاص ما سي احتمال دانا طلبه اك صاد صاديه دو دي جاي كبش خلاديت املائي كرن هم دي خلاديت املائي هاري كاري ممكن في شكلي دي بما داخل نو كامن تشلي كر نو كامن بسرد خو هر بينج بسرد خو خلاص كده هكا ما فين لك بسرد قال اك من اك صفحه ده بن ما قوتها هادي بيديك بس سهميكيشن قال لي كود نو كا ام جي خلاص بي. سيف ماكر ساكي مدها درجة بدها درجة يعني كتلا ماك جوب دادن بين جي بين دادن دي بنا رجع بدا لنستا هذا خطوات اتنا وليد هذا كويش نوم انو قد رستا تماما همي حالات اتنا درست شو مشكلة ماني هكا از بيم ريكا بريفيو ريكا طلبه كاز داخل من ريكا طلبه از نشم داخل بهم ريكا اكاونت طلبه كمني شكري دم داتا بیس اختیار کن کویز هی بعد چی بیشتر کویز هک تو ببینی دیشتر تا محاوله که تا حقیق هی بس تو دیگه هنگی دیشتر هایی هک this quiz is not currently available یعنی اف کویز هنی نکن نه بر دست تو امتحان پی بکی بوچی چی که دست نشان کن نه وقتی و هشتای مای بوده باشه هک من وید از تست طلبه ای ببینم درابم گورن يا امتحاني تاكيم ما قلت editing فاكي واجبين قلتها ديم كويزي باكم دي هل سوى جيري دابسينم editing sting ديم اخاري وقتي او وقتي مدس نشانكي تاريخي دا دي غور شينا ما قلت ده هايوه افريكا سي هايوه دي قلنا سي هايوه حتى كانجي هل دي سوى حتى سي هايوه نوكا ساعات چند ده؟ ساعات دو ربع كانك من از ده كما ده چند چار ده؟ چار ده ربع تماما حتى چار ده ونیف تمام چار ده يعني مف چاري كاكي ده از ده وراجه هم اوكي؟ من از دينك خزين كر وقت ما خزين كر ام دينك چند پيجة طلبه ساكنه كبا مقول ته رفرش تمام چی گفتی؟ بیشتر کویز که اینو که باشه. اما کویز آخه کلیک کرد از سوی قطابی بیشتر من معلومات دادم. بیشتر من تا 5 دقیقه این تو کویز داخل ببی خواه حاضر که درسته هکت دست بیکن. اما میگم گفتی استارت خلاص من دست بیکن. نکه پسرام دست بیکن. نکه پسرام دست بیکن. از دیم سکه بوم چلی هات. اولی که بوم مالت چویز هات پیشی. یعنی چی بیشتر من این اوان تو منی این محصا ریلیشنشیپ آنات کتن آه درسته زم سوال منو درسته دی بیشمینه که دی ویشکلی بود طلبای در کفت سکه دقیقه طلبای دی چه بود ترتیب بدن تایم لیف دوی چهار دقیقه بودش تاکید ماین اه دی هم بیشمین نیکس پیچ بسیارا دوی هاد ها بیشتر در ریلیشنشیب یعنی اتبیوت نینه نخیر یه هی خلطه تفید بیشمین نیکست اوه بسیار دو بسیار چون دی چی مه بسیارا سیه رمزی ریلیشنشیپ چیه شروع موزه توی دیاغرامی ده دیاموند ده بس ام دیه که خلط اختیار کن فرادان دیویژن دبل دیاموند اوکی اول چه دویش بیشتایی که هاتو تاوید اختیار خاشی بی جو اگری اختیار بکیوه اول ما گوید اول اگر ما فیده بزرم پسارا بری هنگی گاوا دیتر دیزرم ویده که نیکست پیج باش او سه سوال چون سوالا چاره ام دویج اختیار که اختیار کن بلانی نوه بتن هذا النيكست بيج ها الفيري من فرع ايدي هابي ما قول بيش تشتهى السؤال ما تبيش تتهى بحثو اتربيت كتن فرع هكا ما درس جواب ده باش هكا ما جواب ده تماما ساكي الفيريكي اتربيت اوكي اما ما داخل كن فنشت اتمبت خلص اما امتحان من دمائي كات وقت از گشت مدي كن بشتهى من تهر چندي جواب داين نه معنی تا درست جا دارم از هر چند تا برسی وید داین این تا کشی در باس نویه وقتی من گوتی لبز و روه بو من وقتی های بسرا خواه تأکید که موه طلبه که کر ببیدن هکه نویتن submit all and finish submit all تو متأکدی یا اکید اسم متأکدم خلاص دی چلی ات بو طلبه های طلبه دی بو برسی وید در که بدن این طلبه اینو که چی کریه دو برسی وید خلط داین این بیدی که بوی در که بدن مثلا نگه شد ده وگتش دهی شش ده وگت یعنی شیست ساده دید بسیار اگه درسته بسیار دوی درسته
بسره سي خلته يدز يابا بسره چاري جي خلت جاب دان اوه جي درسه بسره پنجه جي درسته جاب داي او خلاص جو اوه نسبتي طلبه تمام؟ اوه اگه طلبه امتحان خواه خلاص کرد چتش نما طبعي اوه اینو که قطابی خلاص بشه باشه دلنگ مچه در که اوه تن ساکنه دست نکخواه میرفرش کن دیم کویزی گوه من از کویزی بکم اسما مستامه سی ده بیشترین ایک طلبه امتحانه کری اتین پیتز وان هکه طلبه که امتحان کرد هکه دها کرد تین بایل آخری دیم بیجمه کلیک دیم سحکمه که امتحان کریه ناویدی در که بتن اوه ناویدی مثلا امله چند برگیتیه؟ ششی برگیتی اجدهه چی پسیار هست؟ هکه پسیار دو جهمی که کش پسیار جاب نداییه کش پسیار جی جاب داییه و تفاصیل تمامه؟ دیم هکم فید از دانلود بکم اوی شیدی هنه چی که وقتی بینه گل اک طلبه همی امتحان آخوای کر تو دی محتاج بی دانلود کرن اوی شیدی بی دی بی جی دانلود دی ایتن خزین کت شیوازی اکسل یعنی اوه جی کش خواشید بینه تو چیه مثلا درجه تحکمی بیبکی نوه طلبه تحکمی بیبکی استفاده جی بکی اوه بنسبتی امتحان دی چه ترتیب کی اوه بنسبت هکت از سوال چی کن اده چه که مهمتر بو اوه بیشم اوه جی question bank دی چه شی question bank چی کن نوکه اکی از وی question هنه بهلم همچون یکی دیزافه کن معنی علم از سوالت میکنید وید اجی اوجی بوتا بنا مغزن لینا خزین کن ام دین سوال اسیلی کدی چی کن دیم نفس حالتین آنجیش بلی بدی کن ام دیشم کوشن باک ام سوال خواه داخل کن تو نخواه ات کمپیوتر ده یا ریکاش همی و باشتر اوه تو سا سوال داخل بکی و همی وقتش تد چدن ریکو پیک جنابتن نه تو سوال خواه همی و خزین که ات نو تاکیده، دور تاکیده، که تا چه جه هیتا دیتر خزین که؟ دی خزین که سوال خواه بیشی وازی. این دی ترتیبی. یعنی سوال ده نویسی رقم ایک نینه. ایک دو نینه و بس همه دیده چی نویسی؟ تکسته نویسی. پشتی اینگه ای نقطه و اختیارات ده نویسین تا بکی لیبده. تا بکی لیبده اش نیکا جواب نویسه. پشتی اینگه پشتی ده هر چار اختیارات خواه چی گینی ها که پینجن ششن که چندن چه مشکل نینه. انسر تو دب حرف کابیتال نویسی دبل نقطه آنکو کلون دی سپیس اگه دیو دی ایدیه اختیار درزده دیه اوه ویشی وازی هکه تو وی فرماتی بنویسیه بو سیستم کوششن بانک درسته تا چه مشکلات دنینه دی وی داخل کی هر واسا دی ای سپیس یعنی صدره که لاین اکی دی چی اخاره پشتی اینگه دی سوا دی پسیار خواه دوی دی چی کی دی چی سیه چی کی حتی دو دگه دمایی که باشه وی اوه ایرور ده بتن از وی اوه چکه به ناشو دفشوی وزد ناف ده بتن از دیدن که دیدر نشه ها من حتا ویری داخل کری کنم دی بگیرن چکنه اف پسرانی اوه نوکه جاهز منید کری همی پسرانی منید که دانه توش دی بخواه پسرانی همی ها خزین که جه اکی ده که تا چند پسرانی چکی ممکنه تا 20 پسرانی هبن ممکنه تا 10 پسرانی هبن نه بس بو امتحانه کش توشی بو گلک امتحانه چی که سرک و داخل که این کوشن بانق او این تو دی سوال خاطر در خزی که اگه بانق اکی هم میجی سگی اگه تو رو فالز بدن تو دی سوال نویسی پشتی اینگه نویسی ای نقطه سپیس تو ترو یعنی تا پشتی اینگه بیجی هر واسه فالز انسر تش دی نویسی بیا آن ای یعنی ترو آن فالزه اول ترو فالز و ویشی وزی دی نویسان دنی تو دی وان هر چند شکلا چه یکی دی داخل که پشتی تا چی که تا خزن کر تو دی سری گر تی هی ویری ما چه هیه ما کلمت مور تمامه دی مور کلیکی دی چه آخر ریز دو ماهی که تا چه هیه کویشن بانک کویشن بانک ساکیم اکه تا سوالت خواه بینید که اون تو سحکیه یعنی که ویدی کویشن نخواه دی اختیار کم دیم ساکیم کام چه پسارت دهنه ها پسارت نکم داخل کین هر پینچ تمامه حکم وید هر پینچ ها جیبن دی هر پینچ ها شیم جیبن چه مشکل هنه دی کلیکم دیم بیجمه دیلیت و دی چیزی در کم باشه چکه از نفسی پسار اختیار که موه براستی دی که بنا نافه ایده نکه پسار من هی دی نفسی پسار داخل بنا بشی اوه اگر ها تو من اگر من ویاس ایمپورت بکم من او نو فایلی نکه من چی کری او فایله نوعی تکس ده من خزین کریه
الفيديكي دي ام فايل فورمات اف فايل اللي هي سكمشن جالي نوع الفورمات الداخل بكم بلا بس اختيار بكم من اول شيكيه تماما هكا دورت شيكي بدي دير ده شيكي يعني حسب جهته شيكي كده باشا من اول اختيار كم بشتينجي دي ام نوع فايلي تشوز فايل دي ام ابلود تو فايل ابلود فايل براوزر دي ام كوف اوف فايل من كيري ده من ديسك توب اف نيو فولدر شيكي اول كوكير دوي كليكي بشتينجي اوبن اول ما كويشن يدخل طلب كده ما قلت ابلود اوكي نو كه هات دوي صفحه ده اخر جمع امبورت نو كه سؤال من امبورت بين ساكي من چند سؤال هنم امبورت كدينه من هفت سؤال ها بنتي ده تمامه و هر هفت سؤال من داخل بين درسته هده بجمع کنتینیو وقتی ما گودی کنتینیو ساکه سوال میشنه ناف ای ده گل هر پینجید کون از شهر پینجید کون چی زانمید کون از دی جوان زانم تمام ما question 1, question 2, question 3 اوه کن نه ایک دو سه چار پینج تمام ما اوه دیتر همی questionید نوکنه اوه من نوکه question باق تحمیل کری import کری نوکه اوه من خلاص کن هکه تا question نکدی دیتر دو بخال بری چیکی تمام ما اوه من حتی نوکه import کرد هکه دوید تو اکسپورت بکی که تا چه سوال هنه ممستا کشتا داخواست کن تو پسارا بدیه دی چه اکسپورت دیوی فایل که تا چه نوعی تو فرما دیده بخی دو دید سوال کلیکی و دو دید اخواره اکسپورت که دی بود او فایل همین خزین کنید نید کمپیتر تا دید کار اینی با حوال اکیم با ممستا اکیش تمام اکی باشه دیمه دی چه ما کویشن کویز اولی که من سوالت خواد تنی خزین کرد تمامه و دید من خزین که از من کویزه که چیکم دی کویزه از چیکم حوجنا که در چون پسار پسار بینیم هه مگو تی کویز اد و پسار اکانیه از بیشم کویز دو دی که ها کتب بیتن اول جمله که کارینی تایمینگی اگه هم بیتن از هر افریقه بتن نام تیست خواهی ببینن دیم سعاده دمی دو بیشم بولا بومن نیوه دست بیب کتن چهار نیوه من مجال دیه هم بتن میشم کارش ببینن حتی 45 دقیقه دو مایک بیتن چند وقت دیمه طلبه 5 دقیقه دیمه طلبه دیم پشتی اینگه ما گرادی گراد گل اگه مهمه بتن میشم بین نکن درجه نجاحت چند پینج جوه دو مهمه طلبه چند جا حق امتحان بکتن اوان هر دو حالتا گل اگه جب بین نکن پشتی اینگه دیم سیف کرد. باشه. نگه کویز دو من سیف کرد. دیم کلیک کرد. وقتی این بینن سعی یک محاوله یه ساعت دو نیمه دست بیکتن دو چلو پنج دقیقه دو مایک که بتن پنج دقیقه نه بس من چه سوال دادنیه؟ ویری دیم ایدت کویز دادم نفسی حتی نکه باکی بری خواهد چند متر گوهر نگی بس من چیم استفاده کری شینا از پسیار پسیار داخل کم از دیم بیگ و داخل کم یعنی فرد نمیشم اد شکی و فروم کویشن بانک پسیارت من همی هات نه دف مفهم این چه پسیار نیه من نه بیشتر بتا دوزده تایی مثلا خواهند اک پسیار مکرر او پسیار مکرر از جین مداره هکه من نویتن یا زکر ای پسیار هنی من هیلات بوشی من پسیار هیلات او پسیار هنی ات کوشن باکی مده نوی چی که من گاوادی چی کر او شورت انسره بر اینگی ده من نمی سکل ویدی که من تاین اختیارات من تاین او من داخل کنده شونه درسته؟ دیم اد وقتی من اد کرد من چند پسیار داخل کردیم بریم هشتن هشت پسیار هفتن هفت پسیار یک دو سه چهار پنج من هفت پسیار داخل کردیم یکی تو درجه سرم بر اینگه می چه کردیم اما اوتوماتیکی هر اکی درجه کرده ده اگه تاوید تو بگو هر هندکا درجه وزده که این میتونه که من دو پسیار مده درجه دمای بوده هی نام عدلی درست در کفتی طلابه دی هم کانی نمه هی ترو فالس ده مال ویره شینا ده هی دیکم هشت اوکی نوکه ما درجه دمه چکه هات نخوره ما اینا دخوره باشه نوکه بس اکنه چطی باش کش اه اول من
داخل که خلاص بیمه چه مشکل نکتران اینن ام ما خزین شکری دیم سحکمه که من امتحان ما تیده آنه کش دیست لیکچر خالیدن سحکم نکه امتحان آمده درسته و بیمه حق هایی گدی دست بشکم تمامه باشه حکر ما مستایی که حکر ما مستایی که ویال نکخواه رویو اکی دیدتن دیده الوی گیری هنه کلیکتن و چه هیه رویو پریویو دي كليكتن ديشت امتحان اخوا بمي ستارت اتمبت اگه نه يعني مثلا كود نيكو دي چادر كه دوزون كه دي طلبه دي چادر كه مثلا اول امتحان منو كه دستي شان كنين ميدوني كه اختيار كن دي بسرعي داخل كن هني داخل بون هكذا بتعود هكي داخل تفنش فنش يعني محتاج نين لي طلبك بيت ببينة حتى يعني تب بيجي طلبك تعرف حتى بزن كده سؤال شلون يقدر كيف تهم بس تلوي جاري بيجي بروفيو تبدأ بروفيو دار كيف تهم تدي شيء بزانی و خردیش دیارت میکرد چه خیش کرده کش نخرده اوه ها تا اوه بشده که تاوی تو جایی دیجی بخوای عاده که بس با ما مستوی بایی فنش اوکی نوکه اوه امتحان وی چکلی شپینجی او دی بیا و مهم ایل آخری اوه که طلبه جیوی داخل ببتن اتوماتیکه و صفحه طلبه ایه داخل بن یک چره دی اوه کویزی دوی حقه هی تمپید اوکی سعی ویژوال پسر بشکلی دیاد یعنی اول مثلا پسر را رندوم یا که اگر شفل ده بوده وی شکلی در که بتن اینا در که بتن نفسی وقتی ده و نفسی ترتیبی ده بیشم چه پسر نماد بریده مثلا ناخر تیم دیچا کویز داخل که دیچا کویز چیگن اوکی تو باشه همه مستا ببینم خیر با هر پسار اکی اینشین کومنت ده بمویسن یا جی پیمان دیم مبکن ده با هوا دیم